چاچي ٻي ڳالهه ٻڌائي. پهريون پهرين ڳالهه ته ٻڌاء نه ڄنگهه ڀڄائي. پهريون ٻي ڳالهه ايندي پوء پهرين ڳالهه ايندي. ماڻهي کي موچڙو هڻان تون ڀلا ابتي ڄائي ايئن ڇا؟ الائي چاچي خداء کي خبر مان ته پتڪڙي هس ڇڙي اونهان اونهان ۾ پوري هس. تون پتڪڙي هئين باقي اسان عالم چني جڏيون پيدا ٿيون هونسي. چاچي تون به ننڍڙي هئين ڇا؟ جهلي جو لپاٽ وهايانء ته تنهنجو دماغ جاء تي اچي. ظاهر آ مان به ننڍي پيدا ٿي هس. چاچي اسان ته توکي جڏهن کان ڏسون ٿا تون اوتري جو اوتري آن. هر شيء اٿي الله جو قسم آ ڇڙي حياء جي ٽڪري نه ٿي نه ته ڳوٺ ۾ تو جهڙي مائي نه هجي ها ليڊر پر توکي حياء جي جيڪا ٽڪري آ نه ان ڪيرائي وڌو آ. هاڻي ڇڏ احوالن کي ڪلهه انهي شودي نوران ڏي وئي ٿمانء کلائي کلائي رن مان کي پيٽ ۾ سور وجهي ڇڏيا اهڙي حرامزادي آ جو توکي مان ڇا ٻڌايان. ڇو ڇا ڪيائين وري. آهي ته يل مان کي خبر اهي، مان به ماڻهو چاريا نه آهي گڏهه ڪونهن چاريا. انهي کي تون نه سڃاڻين چاچي انهي کي مان سڃاڻان. هو چوندا نه آهن ته انهي گدڙ جو اکيون مان ڏٺيون. ڪلهه وئي ماس ته مان سان حوال ڪرڻ لڳي. چي مان رشڪي تي چڙهيس. رشڪي تي جو چڙهيس ته پويان مان وارا ٻار ڪڍ لڳا آيا. ٻار جو ڪڍ لڳا آيا ته هن گاريون ڏيڻ شروع ڪين. او شودئون! او شيگرئون! او بڇڙئون! او گدلئون! آني گهٽ پاء مٽ پياريانء ته پويون رشڪي وارو ويٺو هجي اڳيون ته رشڪي واري جو اهو ٻڌو ته پڇڻ لڳو، ماسي آني گهٽ ڇو؟ ته ايڏي شودي آ چوڻ لڳس چي شو تون نه پيئندين ڇا؟ وڏي ڪا شودي رن ۽ نورا. چاچي واتوڙي آ صفا، جيڪو دل ۾ ايندس چئي ڏيندي، نه ڏسندي ته ڪو ماڻهو آ، ڪنهن جي اڳيون ٿي چوان، نه نه هن کي پرواهه ئي ناهي ماڻهن جي. آئي ماڻهو صفا يل به ته نه هجي نه، ڪا فضيلت ڌاري ماڻهو رشڪي وارو ڇا سوچيندو هوندو. رشڪي واري جو منهن هيترڙو ٿي پيو، ويچاري شرم مان منهن ئي هيٺ ڪري ڇڏيو. هن به ته انصاف ڪيو نه، پرائي مڙسالو کي ٿي چئي ته تون مٽر جو آنو نه پيئندين ڇا؟ هو ويچارو حياء وارو هو، تڏهين چپ ڪري ويو. هجيس ها ڪو غلام بيگ جهڙو کڙپيل ته ٻڌائيس ها ته گهڻي ويهين سئو آ. آئي مرد ماڻهو پرائي زائفان کي ڇا چوندو؟ حياء ته نورا ۾ هجي نه. جي تون ٻارن کي لوز ڪڍيو به ته پرائي مڙسالو کي ته اهو جواب نه ڏين ها. چاچي انهي جا قصا مان توکي ڇا ٻڌايان، وڏي شودي رن ۽ صفا معنيٰ ٽڪ جي جيئن چئبو آ نه، ڇا ڪرئي ريڙهي واري جا صوف چورائي برقعي ۾ وجهي اچي، ڪڏهن لٽن واري جا ٿانن جا ٿان کڻي اچي، ايڏي مائي بڇڙي آ. معنيٰ توکي سنگت جو اثر ٿيو آ، تون به وڏا ڪڪڙ چورايا. مان بک کان ڪڪڙ چورايا چاچي، مان سڪ کان ڪونه چورايا. باقي هيء رن، انهي وٽ ته خدا جي هر شيء آهي، هوندي سوندي جو ماڻهو چوريون ڪندي وتي ته پوء انهي کي مستي چئجي نه؟ ۽ هر ڪو پنهنجي خدا سان پاڻ ڄاڻي. نه هو مانجي قبر ڇڏائيندي نه مان هن جي قبر ڇڏائيندس. هر ڪو پنهنجي وڃي پاڻ قبر ڇڏائي. بس پالڻهار کان اها دعا گهرندس ته الله سائين تون رحم ڪر پنهنجو هر ڪنهن جي نياڻين جو پڙدو رک.